امام محمد بن محمد غزالی رحمت اللہ علیہ اپنی سونی کلام دے اندر سونا جناب والا مصنف سونی کتاب دے اندر لکھ دے لوگوں میں کوئی اتنا امام دا لقب ملے آپ فرمیندر میں کوئی اتنی شان ملی نہ میری اتنی نماز آئی نہ میرے اتنے روزے توجہ ہے آپ فرمیندر نہ میری اتنی نماز آئی جو میں ناز کرا نہ میرے کو اتنے روزے ہیں جو میں فخر کرا نہ میری اتنی تہجد جو میں بڑائی کرا نہ میں اتنی تسبیحاں پڑھی جو میری دنیا دے اندر حل چلو ونجے ہاں نہ میرے کو روزے ہیں نہ میرے کو نماز آئی نہ میرے کو زکاة آئی نہ میرے کو تسبیحاں آئی وہ تسبیح کے کیا آیا فرمیندر ایک تن میرا مصنف دے اندر موجود ہوڑے کتاب دے اندر حوالہ موجود ہوڑے وجہ کیا اتنا شان کیوں مل گئے امام پاک فرمیندے رہا چلو سنو اے عبادت نال گل نہیں ملدی لقب شان تے عظمت عشق دے نال نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ نبی دے غلام حضور دے نال عشق کیتے حضور دی رات درود پڑھے اوے نبی دے غلام اج غزالی غزالی غزالی